أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد، فالسلام عليكم ورحمة الله وبركاته. من أقول يا جعل ما لك كنسركي مكوامي كومي ميكو أكن كومي wanda ya ƙara dawowa da mu a ci gaba da karatu akan qira'ar Imam Hamza ibn Habib az-Zayyad. Muna ƙara jaddadawa manufar wannan karatu shine kawo ziyadat da aka samu a cikin littafin Tayyibatun Nashr akan littafin Ash-Shatibiyyah. A wannan halqa ta biyar إن شاء الله الكريم زام تتوناني أكن تحريرات إمالة هاء التأنيث في الوقف. تحريرات نإمال هاء التأنيث أوجا وقفي إدمي كراتو بمن تابع حلق أتهدو ميما غاني عني كان إمالة هاء التأنيث في الوقف. أولاً حلقة زام أنبجي تحريرات أكن ونن واتودرسي. أنا سام تحريراتني إذن يكسن شيء أكوي ساباني سكان طرق كنا إذن أكسام توافقي تونن بابكات التحريرات ونن كنا سوراك أو كرار إمام حمزة. إذا أنا مغنر مراتب السكت كوجن شيء توسط شيء دا إمالة هاء التأنيث دا كما مد لا النافية للجنس دك ذاك سامو أكوي تحريرات وإن دا زاسو بيو وإن درسا دا نأمبتا سبو دمي أنسى موسى بانيس أكان طرق جمدا واتو وإن هكونشا هكونشا. A karatunmu da ya gabata mun tattauna akan mazahib na imalatu ha'it ta'anisi a wajen waqafi. Za mu kawo abin da ya gabata a darasin da ya gabata a jumlaci. Li hamzata fi imalati ha'it ta'anisi naw'an, ga Imam Hamza a cikin imalar ha'ut ta'anis akwai nau'uka guda biyu. نوعي نفركو إمالة عامة بعد جميع الحروف على الألف شيني أي إمالة عامة. إمالة عامة نانفن زاي إمالة غحرفة دسوك غباتي واتوهاء التأنيث أوجن وقفي أما زاي استثناء ألف وانا أكي تيما إمالة عامة يا غباتا أدرسن ديوتي. نوعي نبيو إمالة خاصة أكوي إمالة دا أكي تيما خاصة يوشي أكي إمالة خاصة مي أكي نفي دا إمالة خاصة يتي وهي حروف فجثت زينب لذود شمس شيني إمالة وإن حرفة وإن أكا تترى أتكين ونن كالمومي. وإمالة حروف وإمالة حروف أكهر دكم أي إمالة جهرفا أكهر أما دشرعي دشرطة وإن كان قوم شابيا نفركو أنا إمالاني وجها واحدا أكون النوعي. أما حروف أكهر أنا إمالاني إذا كان قبلها ياء ساكنة إذن كافٍ واتو حروف أكهر أكسام ياء ساكنة أو كسر كو أكسام كسرة ولو فصل بينهما ساكن كود أنسام حرفي مي دولي ياشغت أكان كسرة دكما حروف أكهر ونن أجملتي شيني كراتم أحلقا واتو تهؤلو. أولن حلقة زامي بياني كان
مراتب نسبتو وإن دا يكي حالتا أي إمالة عامة دا إمالة خاصة أكمسو مرتبة تفركو ترك السكت مطلقا لخلات بلين سكت مطلقا غا مراتب السكت غباكي دا واتوخ خلات السكت على الساكن المفصول دين سكت غا الساكن المفصول إذا أكتي الساكن المفصول وانا يقن شي سكت غا ال دا شيء دا كما الساكن المفصول wannan ake mai ake cewa as-saktu al-khas as-saktu al-khas bi ma'ana mai karatu zai yi saktu ga abubuwa guda uku al da shay da kuma as-sakinu al-mafsul sai as-saktu ala as-sakin al-mawsul yin saktu ga as-sakin al-mawsul as-sakin al-mawsul ibara ne akan yin saktu ga al da shay da as-sakinul mafsul da kuma as-sakin al-mawsulu duk wannan wanda bi karatun mu da suka gabata idan mun ce as-sakinul mafsul ya san abin da muke nufi idan an ce as-sakinul mawsul ya san abin da muke ishara zuwa gare shi as-saktu ala al-maddain yin saktu ga madda na ukan madda guda biyu al-munfasil da al-muttasil wa'annan maratib na saktu sune maratib wa'anda wato ake yin imala ga haruffan nan da munka ambata da sharuddan su kafin ha'u ta'anisi a wajen yin waqafi المراتب التي لا تأتي فيها الإمالة أكوي وإن مراتب دذا مكاو باء إمالة واتو أتكنسو مرتبة تفرقو السكت على أل وشي ينسكت غا أل دكما شي مرتبة تبيو السكت على أل وتوسط شي yin saktu ga al da kuma tawassut ga shay martaba ta uku as-saktu ala al wal mafsuli wa tawassut shay yin saktu ga al da as-sakinul mafsul da kuma tawassut ga shay martaba ta hudu tarku as-sakti li khalaf rashin yin saktu ga khalaf wa inna maratib guda hudu da muka ambata idan aka zo waqafi akan ha'u ta'anis to ba imala ga harufan da suka zo kafin ha'u ta'anis yatarattabu ala wajhi al-fath abun da zamu kawo karkashin wannan sune abun da suka rattaba akan wa'annan maratib nasaktu inda ba imala a cikin su abu na farko laysa lahum imalatu ha'i ta'nis ma suyin fatha wa'annan maratib da muka ambata sama to ba su da wato imala ga ha'u ta'nis za su karanta ne da fatha abu na biyu taqlilu tawra yin taqlili ga kalmar tawra abu na uku taghayyuru mutlaq تغيير مطلق في المنفصل عن مد او محرك ين تغيير مطلق غ المنفصل عن مد او محرك اذا اكتي المنفصل عن مد او محرك نا انا مغنى ني كان الهمزه ود تزو فرق كلمه اما سبود تهدد وت كلمه كافنتا sai ta kasance kamar wato tazo tsakiya misali na farko qalu amanna kalma ta farko qalu madda ce a wurin saboda zuwan alhamza gaba amanna to anan wannan misali ne na al-munfasil ammaddin
هكا أو محرك حكم المنفصل أم محرك كمركزي الناس أجمعين الناس أجمعين كلمر أجمعين جاء الهبزة ننفر كنت أما سبود تاها لدى كلمر الناس تاكسنشي متوسط واتو بزائد تونن بسجوهنن هسكا بسجوهن مراتب نا السكتو زي كسنشي أكوي مطلق التغيير قال صاحب التنقيح الإمام الزيات ملتاف تنقيح فتح كريم يناتي وغمد وإنن واتو غمد تحريرات نونن واتو هكونتي نهاء التأنيث ومع ست مد ليس ما كان موصلا ومع مد شيء ثم مع سكته وأل حمزتها التأنيث لست مميلا ومع وجه ترك السكت عن خلف فدع كإطلاقها لكنه مع مد لا له خصص أو عم مع السكت كله مليك تيوى ومع سكت مد تاردين سكت غمد ليس ما كان موصلا مد ودا تكسنشي با ود أكي وبا ود تكسنشي متصل با نينا إشارة نزواج المد المنفصل مد المنفصل أنن فتحة زائي واتو غا حرفا لسوك غباتها التأنيث وان زيدون قلاء غامنا حكوان تنصر كرشي ومع مد شيء ثم مع سكته وأل هكما باب يمتنع الإمالة كو تمتنع الإمالة إذن يكسنشي أنجا مد غشي جم مد غشي بمعنى أي توسط يانا دا مراتب قدابيو كودي أي سكت غأل دا كما توسط غشي كوكما أي سكت غأل دا الساكن المفصول دا كما توسط غشي وإن نسوني مراتب نمد واتوغ كلمة شي ثم مع سكته وأل هكما مرتبة ود زائي سكتوغ أل دا كما شي وإن نغباكي دا مد المنفصل مد غشي da maratib din su guda biyu da kuma yin sakto ga shay da kuma al su sai malai dunkulo wannan gabaki daya yake cewa hamzatu hatta anisi lasta mumayyila imam hamza ga ha'u ta'anisi ga wannan maratib din da muka ambata to baya wato baka imala gare su sai ya ci gaba da cewa a wannan baiti na gaba zai ambaci hukunce-hukuncen da sun ka keɓanci imamu khalaf yake cewa wa ma'a wajhi tarki sakti an khalafin fada haka ma baya imala ga harufan da suka gabaci wato ha'u ta'anith bisa ga huskar barin yin sakto ga maratibu sakti wato ga imam wato khalaf shi yasa yace fada sai ci gaba da cewa ka itlaqiha idan mai karatu wato yayi karatu da imalatun amma bayani ya gabata kan imalatun amma lakinnahu ma'a maddila amma yayi tawassut gala annafiya lil jins to nan ma babu imala ga harufan da suka gabaci ha'u ta'anisi a wurin waqafi ya ci gaba da cewa lahu khassis aw ammin ma'a sakti kullihi lahu ga imamu khalaf akwai saktul khas da kuma saktul am ma'a sakti kullihi idan wato yayi karatu da maratibus saktu gabaki daya bi ma'ana saktul am kenan ga saktul am ya halatta
سكت العام يا هلتا إذن ذا سكت الخاص تو هسكا غداني إمالا غهرفا لسوكا غباتي ها التعنيس دا شرطنا دا مكا أمبتا أو عمم إذن كما واتو سكت واتو إمالا نعامة تو ينا دا هسكا بيو هسكا تفركو ينفتحا هسكا تبيو واتو إمالا كما دوانن زامو داكتا أوانن حلقة إن شاء الله الكريم سي حلقة تقبا إدان ألا مدوك كنساكياس أو ترى يوم أبن نمو كانان تايزام ديدي على بام لادسة إن دني كسكري إن ركو ألا مدوك كنساكي يغافر تامن يشافي شأتين زكا تامو يتبتد أبن دا أدايدي سي محادو حلقة تقبا إن شاء الله والسلام عليكم ورحمة الله وبركاته.